الرحمن الرحيم. المعلق، حديث معلق هو الحديث الذي حذف من مبدأ سنده واحد فأكثر. يك يا زيد يك كتبه. على التوالي دوهف ne lazım bir şey seri ket beyeftir artık muallak. ولو إلى نهاية السند. Tamam. ولو حتى صورة سندي بشي. Yani على التوالي إجاباتي كوجي سری دا كتبه artık أو yani ne gotin çetire. فهمت كي؟ نعم. على التوالي أو لا مثلا. وعزي لما فوق المحذوف طيب بالنسبة لكم بال إيجوري. الأمثلة على ذلك مثال فيها مثال ما حذف من أول سند واحد فقط كيك شبه شيء أول سند قول البخاري وقال مالك عن الزهري عن أبي سلمة عن أبي هريرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال قال البرسونه لا تفاضلوا بين الأنبياء پیغمبر يعني جبر خوا نبي فلان پیغمبر فلان پیغمبر چیته نکو تحق ولينا الصدال شولا الفضل هنا جبوته بيجم همي أفضلان إبراهيم موسى وعيسى ونوح بترتيب أفضل باشن وهي برس. فإن البخاري بينه وبين مالك واحد. ماذا البخاري داري مالك ده كيف من البخاري أو أبيتي وقت أبيت معلق. ومثال ما حذف منه جميع الرواة ما عدا الصحابي جاء تفاوت ما قال كسيدي هات أبيتن هات معلقة فضيلة تبين أبيتن قول البخاري وقالت عائشة رضي الله عنها كان النبي صلى الله عليه وسلم يذكر الله على كل حاله. Her hali خدا اساس کرد çünkü hayata yuvarı bu asas. Çünkü mesela dert ket terfa skrivi hebu. Yani dua derketnaş mali hebu, dua şuna mali hebu, dua dreşkine he, dua rabune he, dua خانه بخوه he, آوه بخوه he. Çünkü خانی خاصی كان يذكر على كل حال. ومثال ما حذف منه جميع الرواة تمام الرواة جاي تشوبن قول البخاري وقال وفد عبد القيس للنبي صلى الله عليه وسلم صحابي شنو نوري مرنا بجمل من الامر ان عملنا بها دخلنا الجنه. جماعه هنك تشابه جاي كان بيعمل بكل فان جنتي. الحديثة تميم الحديثة. والمعلق يشمل المرفوع كما تقدم يعني معلق على قائب مرفوع وموقوف ومقطوع تنه مرفوع يستخبني خو شو مرفوع بالنسبه لكم صلى الله عليه وسلم. ويشمل الموقوف أو كبا صحابي وقت نسبة كرن والمقطوع أو طبعين يعني حرص يجلب المعلق. نوري. وذات مدقون ومضى موقوف ومقطوع قلت موقوف قلت صحابي مقطوع طابعي لكن تحكي مرفوع طابع. شو أنا قلت يعني نبع أو رسول الله چونك أوجي هم جانت حكم مرفوع دا قلت نيوان لو مد نبع حديث پیغمبر دا بحث كنه هم ده تدي قرنيكم مشهود جوانا بخيريه. يعني ذلك مثلا صحابي قلت نيوان جارحين كده ده اللي قبول كده. وذلك كقول البخاري والبخاري قلت وقالت عائشة رضي الله عنها نعم النساء نساء الأنصار. نوري. قلت يا قنجة بيلك أنا بيلك أنصار لم يمنعهن الحياء أن يتفقهن في بس أصحابي سكتي. ست عشش قلت نوية من عوانات كر حياة خب بعلمين نديجي يعني علمنا دين منع نتكر يعني سؤالات كر. وقول البخاري وقال مجاهد إذا مجاهد جاء طابعينه لا يتعلم العلم مستحي ولا مستكبر مقطوع فيها. ايش هو ايه مرفوع نوري جو ناع المعيدم ايه كفر حياة بيجيبك çünkü نابرسه و ايه كبلي بشر خدانين. حكم المعلق حكم المعلق أنه ضعيف للجهل بحال المحذوف من السند. ضعيفة çünkü em نزانن حالي ايه كتير سندي كتير حالي ينزانن. ويستثنى من ذلك على المعلقات الواردة في كتاب التزمت فيه الصحة. طيب تي ساكن جفيا أو معلقات كتابك صحتها تراس وكا بس صحاب بخاري مسلم معلقات وانا هنا برنجي. أو أنا استانه وفي صحيح البخاري أكثر وقعا بيترند البخاري ده فإن المعلقات فيهما معلقات وان لا أحكام خاصة أو حكم خاص وان هنا. تمام. جا حكم وان واي دبيجي. تمام. إذا قال النووي ما النووي قلت فما كان منها بصيغة الجزم. إيه بخاري مسلم ده. تمام بخاري شيخ غافدي قلت قال فلان. كسين قلت يا بيا دمك أمينة وانقطاعي دمك قراوي انقطاعي جمع معلومة بشكل كي نوري يعني بشكل كي بسندك دني بشكل دني دمك وي انقطاعي تمام الفيلم انقطاع ما جيك دني أو تعليق دمك جيك دني أو وهي سماع وهي çünkü جازم قلت قلت قال وفعل وأمر وروى فلان بيجا وذكر فلان فلان بيجا كان صادق قال بيجا أو نا أو نا نجزمه ما قال فلان تقول جسمه. فهو حكم بصحته عن مضاف إليه أو حكم دماكي جاي مضاف إليه حتى يفكر بالغة دماكي صحيح حتى. Ey mensûb zalike hedîs ileyhi. Demek ki ew ku gotbe qale mesele em bêjin şêxê xwe avêtî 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 gotiye qale Elî mesela qale Malikun. Ha demek ki heta Malik sorun tune. A jî pêvtiye tiya rastî bikî. Ve ma leyse fihi cezmün. Ew cezm tiya tune be. Keyurwa ve yuzkeru ve yuhka ve yuqalu ve ruye ve zükire ve hükye an filan. Feleyse fi hukmi sihhati an mudaf ileyh. Demek ki artık duya da problem heye. Ne var? Ey bel yuhtemelu en yekune daifen yani hukm sihhata tune ji mudaf ileyhi. Yani jû ku nisbet ke bari. Ama ya te ihtimale ku zayıf be, şifa sahih be. Ve ihtimali da'fi fe innehu leyse biwahin cidden. Wextê zayıf be jî ne pir zayıf e. Îtxalî îcaw fi kitabî mewsûm bi sihet. Çünkü kiriye nava kitabekî ku hatiye elametkirin bi sihet. Ne var? وهذا حكم معلقات الصحيحين من حيث الجملة yani özet olarak وهاي وأما من حيث التصنيف فمبين في متازات في كتاب دريجة ذيا هنا بس مقال أو هي إغلاق التعليق هي يا تغليق التعليق يا إغلاق التعليق جيت بيجن يعني ابن حجر أو يعني ابن حجر فتح الباري ده مثلا سر بخاري صح سر معلقات وان خبر بره يعني تعليق وان تشكلية يعني إثبات كلية مثلا أو يكوجي كتير وتثبيت كلية. فهمت كي چند حب حديث مانه يعني اي سر شغلي نه هنكا قلت شش حديث مانه هنكا قلت حديث مانه ورا حاصل او دريج حكي واندا خبر ده خبر نده في خبر نده. فهمت كي اما مثلا اغلاق تعليق ودا خوش كوت يا اي بخاري اي مسلمي دا جي او كي امام نووي او كي مقدمه ودا او جي تحل علاقات مسلمي ويجي بيان كي. نجيب ساكن. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. معنا.